سلام خدمت شما جوانای گلستانی مازندرانی. امروز خواهم راجع به 4 تا مفهوم حرف بزنم یا بگیم فرقشون چیه. چنگوم و ارک، حتی مفهوم هست به نام چنگوم بزن. چنگوم حتی چوب 50 سانتی 60 سانتی هست، همه مچ کلفتی و سر و تگ با دوز که دوز جو ور تیز کردیم و وردیم مال دام بو گسفنه وردیم دشتایش دله من سر رسن زومی و بو اسب معمولا من سر رسن زومی 50 متر 40 متر 20 متر رسن زومی و بعد ور اونجا ون نسیمیم ارگ اگردن، یعنی اون اسبی که از سر رسن که تناب اسب سر جو گوی شاق جو وقتی ون نسیمیم وری یادیم اینجا ور ون نسیمیم روی چنگون وری یادیم ارگ اگردن. این دیگه اصطلاح ارگ و چنگوم. فرق بین حالا بعضی اینجا فرق بین کاله و آیش چیه؟ آیش اینه که زمینی که زمستون بایر بهار و با تابستون ولی بیج کننه، یعنی کشت بونه، نشا بونه، لوبیا بونه، نخل بونه، باقلی بونه، گندم بونه، گندم دیمی، گندم آبی، محصول یک فصل، 2 فصل بایر، 2 فصل مربر گیمی آیش. کاله زمینی هستی که بدل چی در اینه؟ تو ایه در اینه، زلنگ در اینه، به قول رشته چوچاق در اینه. زلنگ وقتی در بیامون گرد گوله دو سیخ بونه بنفشه رنگ وی فقط برای دام و چرای گسفنون نیسه کاره، یعنی کشه گسفن کشه باردی خانه باردن بنده بچرن و اینجا چر داره، هر چر داره فراوون داره مثل بزچفت. این لفظ چردهیه نمون چراگاه هسته. پس کاله هرگز کشتکار نمونه، فقط برای چریدن دام ها هم. اما آیش یک فصل کشاورزا برای کشاورزی گلنه، یک فصل بایره، یک فصل استراحت داره. خیلی ممنون از این که ما رو تحمل کردید.